واحد يتحرك، لاحظت؟ واحد بدا يتحرك، ركضوا. فتحت الباب، لا مو صحيح الموضوع. هذا امر المركز موجود هنا. يجي تفضل. خليه يجي يشوف الحالة كلها. هاي.